ناظرین، اساں ودے سے میلے تے، اڄ تقریباً جمعرات میرے خیال تک اخیری ہے۔ ݙیہدے پیوں نیاز مان سئیں تے استاد سلیمان ہی سارے اکٹھے ہن۔ استاد صاحب، کیا حال ہے؟ ایندی دکان بالکل دربار دے نال ہے۔ ادا کوئی دربار دے انتظامات کھلݨ دے ہن چانس کوئی نہ، کیا حال ہے؟ 15 اپریل کوں کھلݨ دے ہن چانس۔ اچھا۔ بقایا ہݨ کوئی امکان کائنی ایندے کھلݨ دے۔ فی الحال کوئی امکان کائنی کھلݨ دے۔ اللہ بہتری کرے، اللہ ایں وبا کنے بچاوے۔ تے تہاکوں میں لائیو ݙکھلیندا پیاں، اے ندی کنے جیڑھی اتے پوڑی آندی ہے دربار دو، انشاءاللہ تلے وی میلہ رش کافی ہے۔ جی ہا سئیں، جی ہا۔ ݙکھلیندے سے۔ کیویں سلمان خان؟ جی ہا سئیں، ضرور۔ توں میرے چینل دا لوگو نہیں بݨایا، نہیں بݨایا۔ انشاءاللہ سئیں، توں کہیں ٹائم کڈھ ولا تک لوگو بݨا اوں چینل دا تے سر ڳئے، ہݨ اے ٻئے دا بݨا۔ سوچ سرائیکی کیڑھا ہے؟ ہݨ غفار بغلانی ہے۔ اچھا، اچھا، ضرور بݨا۔ تے ناظرین، تہاکوں اندر تلے گھن ویندے سے ندی اچ، بہترین نظام ہے۔ تے میلہ تہاکوں ݙکھلیندے سے، ماشاءاللہ۔ اللہ خیر کرے، تلے وی ٻہوں رش مش ہے، انتظامات ہن۔ تے اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ اے ݙیہدے پئے سو نائیں کنے سامݨی ڳلی اتنے آندی ہے۔ اے دکاناں وغیرہ وی اپݨا نظام شظام جیویں ہے ترتیب تھئی پئی ہے۔ اے ناسی ویڈیو بݨیندے ہن ماسٹر ارشاد فیض بغلانی، سخی سرور، میر مجاہد لغاری سینئر صحافی۔ تے تہاکوں میلہ انجوائے کرویندے سے۔ کیڑھے پاسے ڄلوں والا؟ میلے دی کوئی رونق ہے چاچا؟ چاچا آپ تھکا ودے۔ تہاکوں ݙکھیندے سے انشاءاللہ۔ ایݙو بھی ہک جھمر دھمال لڳی کھڑی ہے، اوݙے آہدے وے تہاکوں میں اوݙے جو ݙکھ لیندا۔ جیݙے تہاکوں دل آکھے تہاکوں اڄ دا میلہ انجوائے کرویندا، انجوائے، انجوائے۔ ہاں، اڄ دی جیڑھی ویڈیو بݨݨ والی ہے، بہترین بݨݨ والی ہے۔ دربار ہے، تساں ݙیہدے پئے سو، ماشاءاللہ۔ میں بالکل دربار دے پچھوں وداں تے آئے رہے کھوئے۔ ناظرین، تہاکوں ݙکھیندے سے دربار، اے پیر کوں 40 پوڑی والا پیر وی آکھیا ویندے۔ نماشاں the time ہے، لوک ݙیوے ٻلیندے پئن، منتاں ہوندین، ݙیوے ٻلیندن، تے او وی تہاکوں میں ݙکھلیندا۔ اسناد ہک ٹھمکا لوا ہاں۔ اذان دا یار ٹائم ہے۔ تے اتھاں لوک ݙیوے ٻلیندے پئن، پتہ نہیں سسٹم ہوندے۔ تیل سٹ کریں دستی ݙیوے، او وی میں تہاکوں ݙکھیندا۔ تے ݙیہدے پئے سو، اے تہاکوں نظردے پئے سن میرے پچھوں۔ ݙیوے ٻلدے پئن، اڄ جمعرات ہے۔ اڄ کیا تاریخ ہے اڄ؟ ہاں، اڄ یکم ہے، پہلی ہے۔ تے تساں ݙیہدے پئے سو ماشاءاللہ۔ تے لڳدا ساکوں ایویں جو جمعرات ایہا آخری ہے۔ اللہ بہتری کرے، اگر اڳوں تے نظام تھی ڳیا تے کوئی کرونا دا کوئی ختم تھی ڳیا تے تھیسی۔ ݙیہدے پئے سو اتھاں۔ اللہ معاف کرے چاچا، اللہ ہی ختم کرے۔ تریجھا سال ہے، اساں ختم تھی ڳیوں، اے نہیں تھیندی۔ ݙیہدے پئے سو ݙیوے ٻلیندے پئن۔ سارے نظام۔ اے ݙیہدے پئے سو دوستو، 40 پوڑی والا پیر۔ ݙٹھن تساں دوستو، ایرو ٻالی پئن، ایرو میں تہاکوں ݙکھلیندا۔ تے مارکیٹ دے تہاکوں میں وزٹ کرویندا۔ بقایا حالات تہاݙے سامݨے ہن۔ دوست پچھدن میلے دے بارے بھلی کیا پوزیشن ہے، کیا حال ہے، کیا سسٹم ہے۔ میں کہا چلو لائیو تہاکوں منظر ݙکھا ݙیواں۔ تے اللہ بہتری کرے۔ ݙیہدے پئے سو ݙیوے شیوے لائن نال ٻلے پئن۔ ہݨ تاں میلہ کینی، عرس کینی، نہ تے سارے ݙیوے ہی ݙیوے ہوندن۔ بہترین روشنی اور بہترین مزہ آندے۔ ہݨ تاں لوک ہن کینا۔ تو میلے تے آئے سے، اے دوست مل ڳئے، میکوں سڄے نے سنڄاݨ گھدے نے۔ تے ہݨ انہیں کنے پچھسوں، اپݨا ناں ہی ݙسیندے ہوسن، کتھوں کتھوں کنے ساکوں ݙیہدن، کیا کیا محبتاں کریندن۔ دو ݙسیں۔ ادا سعودی عرب کول تیکوں ݙیہدے رہندے خان۔ سعودی عرب۔ عبدالرشید لغاری۔ واہ واہ، اے تاں اپݨی قوم دا ماݨ ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ادا سلیم دودھیاݨی لغاری ہفتاݨی۔ ماشاءاللہ۔ سعودی عرب تربت۔ واہ واہ۔ سعودی والے کمنٹ کریسو مارکا۔ انشاءاللہ، ادا مہربانی تھیوے نا تو۔ ادا تیرا ناں؟ عبدالغفار لغاری ادا۔ عبدالغفار لغاری، ناں شریک ہی ہے، قوم شریک ہے۔ حسین بھائی خان رستمانی، ماشاءاللہ سارے لغاری ہن، واہ واہ، واہ واہ۔ ادا ٻیا خیر ہے۔ دعا ہے، رحمت ہے، خیر ہے۔ اے جوان یار، آ اے جانے دی۔ ادے دا ناں؟ راشد رستمانی۔ راشد رستمانی، کتھوں؟ خیر ہوے۔ بیلے توں، بیلے دا۔ واہ واہ، ماشاءاللہ، سارے اپݨے بھرا آئے ودن، اللہ انہاں کوں سلامت رکھے، خوش رہن۔ دبئی، سعودی یار رہ ویندے، ویڈیو سے رہندے۔ زبردست ہو جان۔ یار، کوشش۔ چلو، کوئی دبئی سعودی والے کوں پیغام، ہݨ اتھوں دے حالات تے ݙیہدے پیو۔ ماشاءاللہ دا ݙیہدے ٻیٹھے، محبوب لگلانی ݙیہدا ٻیٹھا ہوسی، تیݙا لغاری مارکا ݙیہدے ٻیٹھے ہوسن۔ ادا ساری سنگت کوں سلام تھی ڳیا، ککی اچ آئے کھڑوں تاکہ سرور دے میلے تے۔ چس کوئی نہیں خان، پر والے میلہ کوئی نہیں۔ ہاں۔ بس اللہ خیر کرے بس۔ پر پر ودی۔ پر پر ودی کر۔ ادا خیر ہوئے، ہݨ اجازت چاہندے پیوں۔ شکریہ ادا، بڑی مہربانی، ساکوں ساری لغاری برادری مل ڳئی، اللہ تعالیٰ انہیں کوں سلامت رکھے۔ سارے بھرا ہن، اللہ انہیں کوں خوش رکھے۔ انشاءاللہ ول اڳوں تے تہاکوں میلے دا ماحول ݙکھݨے سے، تھیا تے نماشاں کھڑے، جوان مل ڳئے، اپݨے بھرا ہن، تے انشاءاللہ ولا پچھے کٹھے ہی سے۔ ناظرین، ݙیہدے پئے سو، اے مارکیٹ ہے، ودے سے رش مش لڳا پئے، زبردست نظام ہے۔ لوگ اتھاں شاپنگ وغیرہ وی کریندے، اپݨا سامان شمان، ٻالیں دے کھڈونے، ݙیہدے پئے سو تساں بالکل۔ ٻیا سارا ماحول تہاݙے سامݨے وے۔ ٹائم کوں دھکا ݙتی پئے سے۔ ٻیا خیر ہے، خوش ہو، فٹ ہو۔ تے سارے منظر ݙکھلیندے سے۔ اللہ خیر کرے، اڳوں تے چوک تے ڄلدے پیوں۔ جیڑھے جیڑھے وی ہن نظام سارے۔